بسم اللہ، الصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ مرچی ما چاریں سورۃ البقرہ 67می آیت اچ بگر 74می آیت تک انشاءاللہ تعالی۔ أعوذ بالله من الشيطان الرجيم. وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة، قالوا أتتخذنا هزوا؟ قال أعوذ بالله أن أكون من الجاهلين. وہدے کہ گوشت موسی گوں وتی قوما کہ اللہ شمارا حکم کن کہ یک گوکے بکشے۔ گوشتش کہ تو مارا کلاگ زیرے؟ آئیا گوشت کہ من اللہ ءِ باہوٹا باں چہ اشیا کہ بباں چہ ناداناں۔ بنی اسرائیل ءِ تہا یک مالداریں مردمے ہست ات کہ آئی ءَ چک نہ بی۔ آئی ءِ وارث آئی ءِ یکیں برازتک ات۔ آئی ءَ شپا شپ وتی ناکو کشت و آئی ءِ لاش دگہ مردمے دروازگ ءِ دپا دوری دا۔ سہب کہ بیت ہر کسا ہبر یک دومیگے سرا دور دا۔ پدا اے ہبر پہ موسی علیہ السلام ءَ سر بی۔ آئی ءَ بہ اللہ ءِ حکما یک گوکے کشگ ءِ حکم دا۔ گوک ءِ ٹکرے ہمے مردگ ءَ جنگ بی، آ زندگ بی، آئی ءَ وتی کشگ ءِ ہبر دات و پدا مرت۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي، قال إنه يقول إنها بقرة لا فارض ولا بكر عوان بين ذلك فافعلوا ما تؤمرون. گوشتش کہ توار بجن پہ ما وتی پروردگارا کہ بگیشینیت و بدنت مارا کہ چے وڑینے ببی۔ گوشتی کہ آئیا گوشتگ کہ آ یک ہنچیں گوکے ببی کہ نہ پیر ببی و نہ کہ گوسکے، درمیانی ببی۔ نی بکنے ہمائی کہ شمارا حکم دیگ بیت۔ اللہ ءَ ہشکا یک گوکے کشگ ءِ حکم دات، آ تری ہرچ وڑینے ببتیں، بلے آیاں ایشی سرا بس نہ کو، بلکیں بے فائدہ و بے ضرورت ءَ جست سرا جست اش کو کہ آئی ءِ رنگ چون ببی، آئی ءِ عمر چنچو ببی، گڑا اللہ پاک ءَ ہوں آیانی سرا گرانی کو۔ زانگ بیت کہ جست کدے ضرورت ءَ ببی و فائدہ مندیں ببی، زیادہ ئیں جست و پٹ لوٹ کنگ وشیں چیزے نہ انت۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما لونها، قال إنه يقول إنها بقرة صفراء فاقع لونها تسر الناظرين. گوشتش کہ توار بجن پہ ما وتی پروردگارا کہ آئی رنگ چون ببی۔ گوشتی کہ آئی ءَ گوشتگ زردیں گوکے ببی کہ تپوکے ببی، آئی رنگ کہ گل بکنت چاروکاں۔ قالوا ادع لنا ربك يبين لنا ما هي، إن البقر تشابه علينا وإنا إن شاء الله لمهتدون. گوشتش کہ توار بجن پہ ما وتی پروردگارا کہ بگیشینیت و بدنت مارا چے وڑینے ببی۔ بے شک کہ گوک یک رنگاں پہ ما، و بے شک کہ اگہ اللہ بلوٹی ما پہ راہا کائیں۔ قال إنه يقول إنها بقرة لا ذلول تثير الأرض ولا تسقي الحرث مسلمة لا شية فيها. قالوا الآن جئت بالحق فذبحوها وما كادوا يفعلون. آیا گوشت، آ گوشیت کہ آ یک ہنچیں گوکے ببی کہ نہ سک کار کنوکے ببی کہ بگردیننتی زمینا و نہ آپ بدنت کشارا و بے عیبے ببیت کہ ہچ نشان و ٹکے مان مبی آئی تہا۔ گوشتش کہ نی تو حقے ہبر کت، نی آہش ہلار کت و آئی کنگ نزیکا نئیتاں۔ وَإِذْ قَتَلْتُمْ نَفْسًا فَادَّارَأْتُمْ فِيهَا وَاللَّهُ مُخْرِجٌ مَا كُنْتُمْ تَكْتُمُونَ۔ وہدے کہ شما مردمے کشت، گڑا شما وت ماں وتا جنگ کت آئی تہا، و اللہ ظاہر کنوک انت ہما چیزا کہ شما چیر دیگا ات، بزاں چہ اللہ ءِ علما ہچ چیز ڈن بیت نہ کنت۔ فَقُلْنَا اضْرِبُوهُ بِبَعْضِهَا كَذَلِكَ يُحْيِي اللَّهُ الْمَوْتَىٰ وَيُرِيكُمْ لعلكم تعقلون۔ نی ما گوشت کہ بجن ات آ مردگ ءَ گوکے ٹکرے، ہمے وڑا اللہ زندگ کن مردگاں و پیش داریت شمارا وتی قدرت ءِ نشانیاں تاکہ شما سرپد بہ بئے۔ بزاں ہنچو کہ اللہ ءَ اے مردگ زندگ کو، ہمے وڑا قیامت ءَ اللہ مردماں چہ قبراں زندگ کن و پاد کن۔ و اے پہ اللہ ءَ ہچ مشکل نہ داری۔ قرآن ءِ تہا ہمے دنیا ءِ مردگ ءِ پدا زندگ کنگ ءِ بیان پنچ جاگہ اتکا۔ یکے ہمشیں جو ما بیان کو، دومی ثم بعثناكم من بعد موتكم، آیت 56 تہا بیانے۔ سیمی فقال لهم الله موتوا ثم أحياهم، آیت 243 تہا بیانے۔ چارمی فأماته الله 100 عام ثم بعثه، آیت 259 توکا بیانے۔ پنچمی وإذ قال إبراهيم رب أرني كيف تحيي الموتى، آیت 260 تہا بیانے۔ اے سجیں ہمے یکیں سورہ تہا بیانا۔ ثم قست قلوبكم من بعد ذلك فهي كالحجارة أو أشد قسوة وإن من الحجارة لما يتفجر منه الأنهار وإن منها لما يشقق فيخرج منه الماء وإن منها لما يهبط من خشية الله وما الله بغافل عما تعملون۔ گڑا سخت بتنت شمئے دل چہ اشی ءَ رند، نی چو ڈوکاں انت، بلے انگت ءَ سخت تر انت۔ بے شک ڈوکانی تہا لہتے ڈوک ہست انت کہ تچیت آیاں چہ جو۔ بے شک آیانی تہا اے پیمیں ہوں ہست کہ تل بنت و در کیت چہ آیاں آپ، و بے شک آیانی تہا چشیں ہوں ہست کہ لیٹ گرنت چہ اللہ ءِ ترس ءَ۔ و اللہ بے خبر نہ انت چہ ہما کاراں کہ شما اش کن ئے۔ بزاں شمئے دل چہ اللہ ءِ نترسی ءَ چو سنگاں انت و یا انگت ءَ سخت تر انت۔ سبحانك اللهم بحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.